حراي كبرات تختاتلتي كمي وعلكم نايلومي مدبنا روسيا حجي حيال سرح تسرح لها بفلاي روسيا حجي ناي أمريكا ناي وتعدرا عقمي كمي جرا تداخم كاودما نتن ناي أمريكا أيرات دما كمي جرا تكلاخل ناي روسيا ناير مكلاخلي ناي أمريكا تن ناي كوينات أيرات كمي جران كهرمو كم زخونا ز فتش ويدما دهسا زقبر سرح جميرالا راشا هجي مولو دليتان حسابان دما ناي أمريكا سرايت كما يجرا تنبركون في اللي دما حيل أير أمريكا تتأمامن له حيل أيري لازم نوع كما يجرا تزودون يا تحسب زلا بس استل على ناي روسيا ناي سللا أوروبلانات ناب أمريكان ناب نيتون حيال إسرح يسرح له ناب النت قدم زحلفو أوارح روسيا قبل لأمريكا كبيد سللا تقبر نيرا روسيا بترجع كامي نيتون أمريكانيا تسلل نابنت أب دوبات ألاسكا حدا نايسللا سرح تكايد نيرو تزون تيو حدا 240 كلتن زبات تبعله أير ز أير ناي أنتي سبمارين تبعيلو زفلتيو إذن نسرقوات مركب تبعيلن زفلت أنا عن ناي مسلالن نعن تداتا خاون كمي جيرو تعريف وزيدو أوشتن انتاي قبر انتاي سرحو تناي رادار سيستمن كميو زبل مصنعة المقبار أبت ألاسكا دوات انترناشنال ناير كلليو أبو خينا سللا أبت قبرو للساعات أمريكا حيال سنبادي سلز آتوا بزح زبلا أيرا اللي إخا قواتن إف أسران كلتن رابر تبعي لنزفلت عين زين 4 بحنسا على العلا منسو دما إف 35 دما 54 منسو دما كيسي تبعي له زفلت ناينا دادس عين دما معرم مساعتن دما تلعيلو زقول عير أمريكا نزيع حنتي ناي روسيا تيو حدا 240 كلتن نمسقاق وين مهرامي نيرو علامة أنا مالتي سلمنتا أمريكا زن كلن درجة 94 أوروبلان نايوك سلسة دما ناي ندادي كيسي زبالة ناي ندادي أير لإغا بتعامل سنبيدا مغنياتهم كم زعينة نجر تجرو تسمعه سلزي فلت مالتي زي أمريكا من الباش مستني ناي روسيا تيو 240 كالوت ناي روسيا أير ناي مكل خال كيهلوا بمفرحن بمسجانيو من روسيا تا أير كافتقل وسيدنا مريتا يتعتا مالتيو أمريكا تمليسهم عاليبو زي حيال فتنة نا أمريكا روسيا دما بتدقى قامين نزل نقر جيرات ولا أمريكا حجي أبعبي جنكت وشتي كتعاتو كيلا لا مالتي نتخالي أي إسرائيل تبايلو زفلت نيتو زسلاليو أب نورمالي سللا كايدلو أب مارش 10 تقلتن 10 تحدن 10 تقلتن أب نوروي ناي نيتو وتادرات لمد أب زقبرو لساعت أب تساعت إز أير مسيئو ناي نوروي يكلل سللا يقبر نيرو إز أير انتاي يسرعو ناي رادار فريكوينسي مزراقيو ناي بايلتات زررب مزراقيو
ኣብቲ ኖርዌይ ናይ ኔቶ ሰራዊት ናይ ምክልኻል ዓቕሙ ከመይ እዩ ናይ ኔቶ ሰራዊት ከመይ ገይሩ ይከላኸል ከመይስ ግብረ መልሲ ይህብ ግብረ መልሲ ቀልጢፉ ድዩ ዝህብ ዝብል እዩ እቲ ዋና ነገር እዚ ኣየር ናብ ኔቶ ራሻ ትገብሮ ዘላ ስልላ እቲ ዓብዪ ነገር ናይ ሩስያ ናይ ኣየር መከላኸሊ ሲስተማ ነዚ F-35 ክሪኦ ኣይከኣለን እዩ ንኣብነት ኣብ ቬንዙዌላ ክሪኦ ኣይከኣለን እዩ ኣብ ካልኦት ሃገራት እውን ክሪኦ ስለዚ ይከኣለ እቲ እሱ ዝጥቀሞ F-35 እዚ ዝጥቀሞ ናይ ራዳር ፍሪኮንሲ ጃም ንምግባር እዩ ብኡ ድማ እቲ ኮሚኒኬሽን ናይ ቶም ፓይለታት ብኸመይ እዩ ንምርኣይ እዩ ስለዚ እዚ እቲ ፍሪኮንሲ ጃም ገይሮም እንተዝኾኑ ነይሮም እቲ ናይ ኣየር መከላኸሊ ብኸመይ መንገዲ ክሰርሑ ከም ዘለዎ ይፈልጡ ማለት እዩ ነዚ ዓጂ ሩስያ ነዘን ኣየራት ኣብ ኔቶ ከባቢ ብተደጋጋሚ እንዳኣተው ዝስልሉ ዝነበሩ በቲ ካልእ ድማ ኔቶ ግብረ መልሲ ክህብ ንኣብነት ሕጂ ግብረ መልሲ ክህብ ከሎ ኣብዚ ሰዓት ግብረ መልሲ ክህብ ከሎ እሱ እንታይ ገይሩ ኪዱ ኣብ ቀረባ ሃየ ዘለኹም ካብዚ ቦታ ኣልግስ ጥራሕ እዩ ዝብል እምበረ ስጉምቲ ኣይወሰድን እዩ ስለዚ ደንጊዮም ስጉምቲ ከም ዝወስዱ ተረዲኦም ማለት እዩ እቲ ካልእ ናይ ራዳር ፍሪኮንሲ ናይ F-35 ብቐሊሉ ክረኽብዎ ዝኽእሉ ካብ ኔቶ እዩ ማለት እዩ ካብ ኔቶ እቲ ፍሪኮንሲ እንተዳረኺቦሞ በቃ እቲ መከላኸሊ ሰሪሖሞ ማለት እዩ በቲ ካልእ ድማ እቶም ፓይለታት ዝግብሮ ርክብ ብኸመይ መንገዲ እዩ እቲ ርክብ እንተዳ ፈሊጦሞ ድማ በቲ ርክብ ጃም ገይሮም ናብ ካልእ ማእዘን ክእዝዞ ዝኽእልሉ ቴክኖሎጂ እውን ክሰርሑ መፅናዕትታት ይገብሩ እዮም ዘለዎ ማለት እዩ ስለዚ ሩስያ ሕጂ ምስ ኣሜሪካ እምበረይ ምስ ካልእ ረሲዓቶም እያ ዘላ ከመይ ጌራ ንኣሜሪካ ተንብርክኽ ከመይ ጌራ ኣሜሪካ ኢዳ ክትህብ ክትገብራ እያ ትሓስብ ዘላ ማለት እዩ ስለዚ ናይ ሩስያ ሕጂ ኣብ ልዕሊ ኣሜሪካ ዘለዋ ወታደራዊ ኢኮኖሚያዊ ብልጫ ወይ ድማ ኣሜሪካ ከም ድላይ ዓለም ትእዝዘሉ ነገር ከብቅዕ እንዳተሰርሐት እያ ዘላ ማለት እዩ እዚ ሩስያን ቻይናን ብሓባራዊ ይሰርሑ ኣለዉ እቲ ካልእ ናይ ቻይና ቴክኖሎጂ ድማ ብጣዕሚ ካብ ሩስያ ብጣዕሚ ዝፈጠነ እዩ እዚ ክንርኢ ከለና እዚ ንምርኣይ ድማ ዘድልየና ነገር እንታይ እዩ ኣብ ኢራን F-35 ተሕሪመን ኣለዋ F-22 ተሕሪመን ኣለዋ ስለዚ ናይ ቻይና ናይ ኣየር መቃወሚያታት ካብ ሩስያ ዝበልፃ ምዃናንን ሪኦም ኣለዉ ስለዚ ሩስያውያን ቀልጢፎም እዚ ቴክኖሎጂ ኣብ ኢዶም ከእትውዎ ይጓዩ ከም ዘለዉ የርእየና ኣሎ ኣሜሪካ ግን ኣብቲ ጠጠው ኢላቶ ዘላ ቦታ እያ ጠጠው ኢላ ዘላ ክሳብ ሕጂ ካብኡ ኣይተንቀሳቐስትና እያ ቀደም ዝሰርሓቶ ሰሪሓ በቃ ካብኡ ንድሓር በቃ ዓለም ፈሪሓትን ኢላ ረሲዓ እያ ዘላ በዓል ቻይና ግን ብዙሕ ቴክኖሎጂታት ሰሪሖም ኣለዎ ካብዞም ዓበይቲ ቴክኖሎጂታት ሮቦታት እዮም ሮቦታት ብጣዕሚ ብዘፈርሕን ብዘዘግእን ኩነታት ቻይና ኣበልፂጋተን ኣላ እዚኦም ሮቦታት ኣብ ውግእ እንተደኣትዮም 100% ውፅኢታዊ እዮም 100% ውፅኢታዊ እዮም ምክንያቱም እቲ ውግእ ኩሉ ሻዕ ብእግረኛ እዩ ዝካየድ ብእግረኛ ዝካየድ ውግእ እዩ ሰዓርነትካ ዘመፅእ ስለዚ ቻይናውያን ብእግረኛ ዘኸይድ ውግእ ብጣዕሚ ይሰርሕሎ ኣለዎ እዚ እውን ክዕወትሉ ከም ዝኾነ ምንም ዓይነት ጥርጥር የብለይነ ናይ ሎሚ መደበይ ነዝመስል ስለተኸታተልኩም ይቀኒለይ ነዚ ቻናልና ሼር ላይክ ሰብስክራይብ ግበሩልና ምሸት ብካልእ መደብ ይረኸበና ቻው ቻው